Alors, bonjour. Toujours professeur Asmaakoum et nous allons faire la cinématique en mécanique rationnelle. Premier exercice. هاوليك ديروا بوز عاودوا قراوه شوفوه bien et شوفوا le dessin تاعو. Alors, on donne عطاونا O1 est égal à R. عطاونا O1 O2 اللي هي Z2T. عطاونا psi point et θ point sont constantes. Bon, tout d'abord, cinématique. Vous allez trouver que c'est la plus facile. Gars ou كلش. Cinématique, هاوليك الديسان تاعكم نتوما تعاودوا ديسينيوه. جو ريكوموند تعاودوا ديسينيوه كيما تعرفوا نتوما. شو كيما راكم تشوفوا فيه لهنا. عاودت انا ديسينيتو ابي بري لهنا. شوفوه bien. Alors, x0 y0 z0 x1 راه رايح هكا y1 et z1 z1 راهو هنا معناتها جو بو لو ميتر z1 هنا تاني كيف دونك y في الدو عندي x2 y2 z2 والاخرى x3 y3 et z3. alors bon في السينيماتيك كاين 3 ميثود. عندنا par dérivation, عندنا par la cinématique du solide ولا par la composition de mouvement. bon حنايا نروحو شغل sans voir les questions نروحو directement نديرو un truc et vous devez faire هكذا في كاع les exercices تاع cinématique. alors عندي x0 x1 x2 x3 معناتها عندي r0 r1 r2 et r3. دونك هنايا واش ندير؟ شوفوا ندير هكذا. هادي كاع تندار وبغيون. نشوف من r0 ل r1 واش صرالي. alors من x0 نحكم زعما x0 x1 à peu près من x0 ل x1 هاوليك x0 تاعي واش درت باش رحت ل x1 درت روتاسيون. دونك درت روتاسيون تاع بسي. ابري بون نقدر نقول بلي هنايا autour de quoi autour de z0 z1 هنايا autour de هذا درت روتاسيون autour de هذايا ضربت. ابري هنايا درت بلس. شوفوا مليح باسكو الاكس تاعي باسكو هنا عندي وفات هنا عندي او وهنايا اللي راهو الاو 1 نكتبو هنا خير. هنا راهو الاو 1 وهنايا الاو 2. دونك اكس 1 تاعي بدا منا دونك درت روتاسيون ابري حبط. دونك جو في دير بلس ديكالاج تاع او 1 اللي قالنا حنايا او 1 est égal à r. او 1 est égal à r. suivant serait suivant x1 على ال x1 درت هكذا وزد ديكاليت طق حتى لهنا حتى ال o1. ابخي من r1 r2 نحكم هاليك x1 y1 z1 وهايلك x2 y2 z2. واش درت؟ شغل ما كنتش تشوفوا كوم سي حكمتها كيما راهي طلعتها للفوق. دونك x1 x2 y1 y2 z1 z2. donc درت translation. j'appelle ça translation. suivant
Z1 Z2. Après من R2 ل R3 R2 ل R3 شوفوا مليح هايديك x2 باش راحت ل x3 شغل donc c'est une rotation على θ autour de quoi? Autour de Z2 Z3 Z2 Z3 هو اللي ما بوجاش هنا Z3 Z2 Z3 هو اللي ما بوجاش donc درت décalage غير منه. alors ça c'est le premier truc اللي نديره. deuxième truc اللي نديره اللي هو راح نحوسو على le vecteur de rotation. donc شوفوا مليح vecteur de rotation تاعي اللي هو هدايا. donc ça c'est le vecteur de rotation تاع R1 par rapport à R0. après نشوف R2 par rapport à R1 donc نشوفو 0 1 1 2 بعدا 2 3. alors نشوفو et on verra aussi. donc شوفوا من 0 لل 1 من 0 هادية ça vous facilite بزاف عفاية surtout في هادية surtout باش تحوسوا على le vecteur de rotation. donc من 0 ل 1 درنا rotation par rapport à le petit point قالك autour de Z Z0 donc autour de Z Z0 donc to Z0 Z1 pardon donc كاين autour de Z0 Z1 كاين petit point les autres c'est des zéros. deuxième من R1 لل R2 كاين translation كي يكون كاين translation c'est des zéros c'est 0 هادي وعلاش باسكو كاين translation. alors